چار شبانے خوش جہانے سین ام البنین دی جھولی نو رنگ لگے ہوئے وفا دا پروردگار عالیہ سین دا مان شبیر دا زورے کمر بن کے ام البنین سین دی جھولی وچ اپنی مرضی نال ظاہر ہویا ہے اے آندے بھی اپنی مرضی نال نے اے راندے بھی اپنی مرضی نال نے اے جاندے بھی اپنی مرضی نال انبیاء دا ہجوم اولیاء دا ہجوم اوصیاء دا ہجوم ہر کوئی منگن والا سخی عباس دا بابا دیون والا تی شعر قصیدے دا صلوات سارے صاحبان اونچی آواز نال پڑھ لو بنے گا کرار کا فرزند ہے کرار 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 بنے گا حیدر کے کمالات کا اظہار بنے گا جوانی مانو جی مالک سلامت رکھے بسم اللہ کراں سیداتوں نے سلامت رکھن زندگی ہوئے حیدر مالک سلامت رکھن حیدر کے کمالات کا اظہار بنے گا مولا غازی دا چہرہ ضرور ویکھنا چاہیے غازی مولا دے چہرے دی زیارت ضرور کرنی چاہیے پوچھ میرے کو محسن عباس وجہ کی ہے ریزن کی پہلے مصرچ میں تیرے نوکر دا عقیدہ ہے جی میں پڑھ سکتا ہوں تے سن سکتے ہو غازی مولا دا چہرہ کیوں ویکھنا چاہیے وہ دی وجہ کیا ہے وجہ دسن لگا یہ چہرہ بتائے گا علی کتنا سے ہے تھوڑا جا معیار بلند کر سو تھوڑا جا معیار بلند کر سو سنا بھائی یا علی مالک تو نرشند رنگ لاوے یہ چہرہ بتائے گا علی کتنا سی ہے یہ چہرہ بتائے گا علی کتنا سی ہے یہ جلوہ حسنین ہے بد کی جبی ہے یہ جلوہ حسنین ہے بد کی جبی ہے یہ معرفت باکر جعفر کا امی ہے یہ معرفت باکر جعفر کا امی ہے کاظم کے رضا دین ہے یہ عظمت دی ہے کردار تقی اور نقی کا بھی ہے اور اصغر قائم کے ارادوں کا یقین ہے یہ عظمت سادات کا مینار بنے گا مالک تو سلامت رکھن لے او شیر جی یہ شیر واسطے اس قصیدے دا حکم ہویا ہر بندہ جان دے دنیا تے جیویں جیویں حرام وددا جا رہے ہیں انجی انجی علی دے دشمن وددے جا رہے ہیں مہربانی جی تائی دا شکریہ انجی گل ہے اگر دنیا تے تھے عزاداری دے دشمن دا مولا علی دے دشمن دا 12ویں امام دے دشمن دا اگر مقابلہ کرنا چاہتے ہو صرف شیر نہیں میسج پیغام ہے توڑے تک تے میری ماما بہنا دیاں مرشدادیاں تک بچہ جم پوے او دی پھر تربیت ان کرنی جی میں نوکر دسن لگا جی میں نوکر دسن لگا بچے دی پرورش کیویں کرنی ہے کہ علی دے دشمن دا مقابلہ کرنا ہے تے کیویں پرورش کرنی ہے یا غازی عباس کی تسبیح سنانا تھوڑا جا معیار بلند کر سو زندگی دراز دیکھنا میرے علی پاس کیویں پرورش کرنی سنا بھائی یا غازی عباس کی تسبیح سنانا یا غازی عباس کی تسبیح سنانا ہر روز اسے زیر علم جا کے جھکانا ہر روز اسے زیر نہیں چک فضل شاہ نے اگلے مصر داد من حسین دے ماتمی دی چاہی دی دوسرا بندہ بے شک نہ بولے دوسرا بندہ بے شک اپنی داد سام کے رکھے یا غازی عباس کی تسبیح سنانا یا غازی عباس کی تسبیح سنانا ہر روز اسے زیر علم جا کے جھکانا ہر روز اسے زیر علم جا کے جھکانا ہاں چلنے جو لگے ماتم شبیر سکھانا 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 لنگر میں اسے حاضر غازی کی کھلانا
नहीं हुसैन दे नौकरां दे इंशाल्लाह किसी कमी दे मोहताज ना होना हथ बार में इमाम दे पैर नमाज सोवन या अली रंगलावी बिस्मिल्लाह बिस्मिल्लाह मालिक सलामत रखण और निके निरे नारा पुत्र सुन दे आओ जिंदगी दराज होवे सैयदा तोनू सलामत रखण जिथे जिथे बैठो तो वजो मेरे पास सुना भाई या गाजी अब्बास की तस्बीह सुनाना हर रोज जेर अलम जाके झुकाना चलने जो लगे मातम शबीर सिखाना चलने जो लगे मातम शबीर सिखाना चलने जो लगे मातम शबीर सिखाना लंगर में उसे हाजिर गाजी की खिलाना सोने से कबल मौजज़े गाजी का सुनाना घर में ही नहीं दिल में अलम उसके लगाना ओहो गल पसंद आई जनाब कोई बंदा सवाल कर सकता है मैं उस रुकन अगर बच्चे की परवरिश तरबियत इंज ही करिए जिमें तू पे आना है तो बच्चा बन सी क्या कोई बंदा पूछ सकता है ना जी नतीजा देवन लगा अगर बच्चे की परवरिश इंज होगी जिमें मैं आदा पे बच्चा बन सी क्या काफिया ज़ेन चरे करार बनेगा इजहार बनेगा मीनार बनेगा करार बनेगा इजहार बनेगा मीनार बनेगा या गाजी अब्बास की तस्बीह सुनाना हर रोज उसे जेर अलम जाके झुकाना चलने जो लगे मातम शबीर सिखाना लंगर में उसे हाजिर गादी की खिलाना सोने से कबल मौजज़े गाजी के सुनाना घर में ही नहीं दिल में अलम उसके लगाना लिख देता हूँ बच्चा तेरा मुख्तार बनेगा जिमें पे